اے ݙیہدے پئے ہسو، اے دلی دے وچ اتنا پاݨی کھڑے، ہݨ تساں خود اندازہ لو، اے مکئی دے وی نہیں کھڑے۔ ݙیکھو، ایکوں ݙیکھو، تلی دے وچ اتنا کھڑ ڳیا پاݨی۔ اور جوں ہی ایکوں دھپ لڳی ہے، تلی ساری سکی ویسی۔ اڳے ساری تقریباً سکی کھڑی ہے۔ وچوں ݙیہدے پئے ہسو۔ میں سید منظر گیلانی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل بادشاہ ٹی وی۔ امید کراں سارے دوست خیریت نال ہوسن۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو تے لو شروع کریں اڄ دی مزیدار ویڈیو۔ تاکہ والا ہیں تے ہݨ کافی زیادہ گرمی ہے پئی تے میں ٻاہر تھوڑا آیا، میں کہ درخت تل تے اتھاں کوئی ٹھڈا ماحول ہوسی، لیکن کائنی۔ تے خیر ولا ݙیہدے ہیں کوئی مطلب بجلی ہی کھڑی ہوئے۔ بہرحال بڑا اوکھا کیتس، کیونکہ سولر اڄ ہی اڄ کم نہیں کریندے پئے، جو کہ اتوں جھڑ ہے تے نال گرمی بہت زیادہ ہے۔ اللہ پاک خیر کریسی۔ ملدے ہیں تھوڑے جیہے بریک دے بعد۔ روز روز آہدے ہاوے، ݙٹھا نے، میں تاں نال چیلنج لئی پیا ہمی کہ میں کہ ہر پھیری تہاکوں میں ویڈیو چ آہداں کہ بارش آسی، آسی، لیکن نہیں آندی۔ تاں ہݨ اڄ میں سپیشلی بارش والی ویڈیو تہاکوں ݙکھیندا پیاں۔ ݙٹھے نے وت کیویں اڄ بارش ماحول بݨ ڳئے، ماشاءاللہ۔ اے ہے جناب، اللہ پاک دی رحمت وسدی کھڑی ہے اور ٻہوں ہی خوبصورت ترین بارش ہے۔ میں ایݙو سائیڈ کولوں کندھ دے اولے تے کھڑا اور کتنا پیارا سین ہے، سارے کھجور ہی تیار ہی ہیں۔ اے بارش دا وی آئی پی ماحول ہے تے اور خوبصورت ترین اڄ موسم بݨ ڳئے۔ تے پچھلی ویڈیو چ میں تہاکوں آکھے بارش آسی، اتھوں پچھلی ویڈیو چ میں آکھے جھڑ بݨیا تاں نہیں آئی، لیکن ہݨ آ ڳئی ہے۔ ماشاءاللہ زبردست سین تھی ڳیا۔ لیکن اے ڳالھ ہے، اڳلی ڳالھ میں تہاکوں ݙسینداں کہ اتھاں ݙیہدے پئے سو سائیڈ کولوں، او میݙی تلی برباد تھی ڳئی، اڳے پاݨی لڳا پئے، ولا اتے بارش آ پئی۔ اے ݙیہدے پئے سو، اے تلی دے وچ اتنا پاݨی کھڑے، ہݨ تساں خود اندازہ لو۔ اے مکئی دے وچ اے پہلے میں اوندی جیڑھا نا ابو آکھیا ہوئے کہ ݙو چار ݙینہہ صبر کر، لیکن میں نہیں کیتا۔ تاں جیندا جیڑھا نا رزلٹ میکوں اوکھا ݙسدے۔ اتنا پاݨی کھڑے، ݙیکھو، ایکوں ݙیکھو، تلی دے وچ اتنا کھڑ ڳیا پاݨی۔ اور جوں ہی ایکوں دھپ لڳی ہے، تلی ساری سکی ویسی۔ اڳے ساری تقریباً سکی کھڑی ہے۔ وچوں ݙیہدے پئے ہسو، اے پاݨی دی لڳݨ دی وجہ کولوں جیڑھا نا، اے تلی سکدی ویندی۔ تاکہ ماشاءاللہ گھاٹی ٻہوں ہئی، ہݨ مزید زیادہ پتلی تھیسی۔ توں باوجود موسم ٻہوں ہی پیارا تھی ڳئے تے لیکن ہک ٻیا مسئلہ بݨ ڳئے کہ نیٹ ورک جیڑھا ہوندے نا، او نیٹ ورک ساݙو بالکل لوز تھی ڳئے۔ اور ہݨ بڑا میں پریشان ٻیٹھا، میں ویڈیو اپلوڈ کرݨی ہے تے اڳوں نیٹ ورک بالکل سلو ہئی۔ تے میں کہ کیا کیتا ونڄے، ہݨ ایندا کوئی رائے وی کائنی۔ او ڈیوائس ہے، او اوندا مسئلہ ہے، او کوئی ٻاہروں چا کے آؤں تاں نیٹ ورک آندے۔ وائی فائی والا سسٹم انشاءاللہ ہݨ ارادہ ہے، او لوینداں۔ دے واسطے ایہو کجھ ویڈیو بݨا سڳے ہیں، معذرت، کیونکہ اڄ تہاکوں پتہ ہے موسم ݙیکھو، میں ہݨ کتنا پچھا کھڑا تھیا اور ٻاہر آ کے او وی ویڈیو دا اینڈ کریندا پیاں تاکہ میں کہ دوست ناراض نہ تھیون۔ اور ولاگ تریجھی چوتھی ݙینہہ آ رہے، بالکل میرا کائنی ریگولر آندا پیا، تے ایندی وجہ اے ہے کہ موسم صورتحال تھوڑی جی اچھی کائنی۔ تے ݙوجھی ڳالھ ہے کہ جیڑھا نا اپݨا انشاءاللہ اڳلی ویڈیو وچ تہاݙے واسطے کوئی سپیشل ویڈیو گھن کے آساں۔ تب تک کے لیے اللہ حافظ، ملسوں راہندے اچھا اچھا ویڈیو گھن کے، اور دعاواں یاد رکھسو تے نال ہی ویڈیو کوں شیئر لازمی کرسو۔ اگر تساں شیئر نہ کیتا تاں پچھے ویور ہووݨ دا کوئی فائدہ کائنی۔ تاں میکوں امید ہوندی ہے کہ تساں حوصلہ افزائی واسطے کمنٹ لازمی کیتا کرو، اور میں محنت کرنا اور تہاݙا اتنا تاں حق بݨدا ہے کہ یار شیئر کر چھوڑی کرو ویڈیو وغیرہ۔ تے انشاءاللہ ملسوں راہندے ہر ویڈیو وچ۔ اللہ حافظ۔